ناظرين خبر اوهان سان شيئر ڪنداسين وزيراعظم شهباز شريف سان گڏيل قومن جي ماحولياتي پروگرام جي ايگزيڪٽو ڊائريڪٽر ملاقات ڪئي آهي. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون ته دنيا ۾ اڄ جو سڀ کان وڏو مسئلو موسمياتي تبديلي آهي وزيراعظم شهباز شريف چيو آهي وزيراعظم چيو آهي ته پاڪستان موسمياتي تبديلين سبب متاثر ٿيل ملڪن مان هڪ آهي اوهان کي اپڊيٽ ڪيون ته وزيراعظم شهباز شريف سان گڏيل قومن جي ماحولياتي پروگرام جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جي ملاقات ٿي آهي، ملاقات دوران اهم معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. خبر اوهان کي ڏيون پيا، وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته دنيا ۾ اڄ جو سڀ کان وڏو مسئلو موسمياتي تبديلي آهي، پاڪستان موسمياتي تبديلين سبب متاثر ٿيل ملڪن مان هڪ آهي، پاڪستان موسمياتي تبديلين کي منهن ڏيڻ لاء قدم کڻي رهيو آهي. اوهان کي اهم خبر ڏيون ته وزيراعظم شهباز شريف سان گڏيل قومن جي ماحولياتي پروگرام جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر ملاقات ڪئي آهي. ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي اسلام آباد مان ڪي ٽي نيوز جو رپورٽر غلام رسول ڪنڀر جي غلام رسول اپڊيٽ ڪجو. جي وزيراعظم شهباز شريف سان گڏيل قومن جي ماحولياتي پروگرام جي ايگزيڪٽو ڊائريڪٽر انگر ايڊرسن جي ملاقات ٿي آهي ان ملاقات ۾ مجموعي طور تي ماحولياتي تبديلي جا جيڪي معاملا آهن ان جي حوالي سان غور ويچار ڪيو ويو آهي موسمياتي تبديلي اڄ جي وڏن مسئلن مان هڪڙو مسئلو آهي، وزيراعظم جو اهو چوڻ آهي. ساڳئي وقت وزيراعظم جو چوڻ آهي ته پاڪستان موسمياتي تبديلين ۾ سڀ کان وڌيڪ متاثر ٿيندڙ ملڪن ۾ اڳيان آهي ۽ پاڪستان ۾ جيڪي موسمياتي تبديلين کي منهن ڏيڻ لاء اسين مختلف قدم کڻي رهيا آهيون. ايگزيڪٽو ڊائريڪٽر وزيراعظم کي يو اين پي جي طرفان پاڪستان ۾ کڄندڙ جيڪي قدم آهن ان جي حوالي سان ڪردار کي ساراهيو آهي، وزيراعظم يو اين اي پي جي حوالي سان گفتگو ڪندي چيو آهي ته جيڪا تباهي پاڪستان ۾ سيلاب متاثر علائقن ۾ آئي آهي ان جي ۾ بحالي جي حوالي سان هن اداري جو ڪم ساراهه جوڳو آهي. جي.